السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ اساں ہیں ٹائم احسان پور بچا بند دے اتے موجود ہیسے تے ساݙے کٹھے ہک ایسا بھائی موجود ہے جیندے سیلاب دے وچ اوندا گھر وغیرہ وی ڈھہہ ڳئے تے مال مویشی کوں گھن تے او بچا بند دے اتے موجود ہے۔ تے ہوں کنوں حال احوال پچھدے سے کہ بھئی تیرا کیا کیا نقصان تھئے تے کتنا نقصان تھئے، او سارا کجھ ہوندی زبانی اساں سݨدے سے۔ تے ہوں توں اساں ناں وی پچھدے سے، بھائی دا ناں کیا ہے؟ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام سئیں۔ ادا سئیں، تہاݙا ناں کیا ہے؟ محمد اکرم۔ محمد اکرم صاحب، تہاݙا گھر کیڑھی جگہ تے ہا؟ گھر ساݙا ایرے اڳی تے ہے۔ او کیڑھی بستی سݙیندی ہے؟ بستی جانو خان سݙیندی ہے۔ اچھا، بستی جانو خان وچ تہاݙا گھر ہا۔ تہاݙا گھر ڈھہہ ڳئے؟ گھر ڈھہہ ڳئے۔ کتنے کمرے ہن؟ تقریباً کوئی ترے کمرے ہن۔ ترے کمرے ہن۔ کوئی تہاݙے فصل وغیرہ جیڑھے شدید؟ فصل کپاہ راہندی پئی، کپاہ تباہ تھی چکی ہے۔ او کتنے ایکڑ ہئی؟ تقریباً 1 ایکڑ ہے۔ 1 ایکڑ کپاہ دا۔ ٻیا تہاݙا کیا نقصانات تھئن؟ مال اتھاں کرل بکھ مردا کھڑے، ایبا مال اتھاں بکھ مردا کھڑے۔ زمیندار ہن، راشن چلیندے پن، راشن ݙیندے کونی۔ اڳلے دفعہ لکھوا تے آئے سے، بات تھی، میرا شناسی کارڈ میانوالی قریشاں دا بݨیا ہویا ہے، لیکن رہندا میں اتھیں سیلاب دے وچ ہاں۔ او مجبوری کنوں بݨوایا ڳئے، میرا شناسی کارڈ نہ بݨدا ہئی، میرا والد صاحب فوت تھی چکیا ہے، لیکن مجبوری نوں جو بݨیا ڳئے تے ہݨ میں راشن گھنݨ وینداں، اتھیں ڳیاں دیریں تے، میرے کوں راشن کہیں نہیں ݙتا، میں واپسی ولا خالی ولا۔ تہاکوں راشن کیوں، کیا آہدن؟ اچھا، ہݨ ایݙے تساں کیا کرݨ ویندے پیو؟ ایݙے میں گھاہ، مال تے گھاہ کراݨ ویندا۔ اچھا، تہاݙا مال پچھی تے وی موجود ہے تے اتھاں بند تے وی موجود ہے؟ بند تے وی موجود۔ تاں